میرے منہ میں بجا آنے والا، ٹھیک ہے۔ ایک سائیں، اپنا ندیم، ندیم۔ کیسے، کیا حال ہے؟ جہاز ڈیزائن کرنا سائیں، آ ڳیوں۔ تشریف۔ مجال ہے، مجال ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کرنا تساں سارے دوست بھرا خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم اور فضل دے نال۔ اڄ دا ویڈیو کرنا ہے سٹارٹ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل سبسکرائب کر گھنو، بیل آئیکن دبا گھنو، گھنٹی دا نشان کوں پریس کر گھنو تاکہ آوݨ والی ویڈیو تہاکوں جلد مل سڳے۔ ٹھیک ہے، کرنا ہے ویڈیو شروع۔ اڄ اساں موجود ہیں پرانی سبزی منڈی والے روڈ دے اُتے۔ تہاکوں کافی رش نظر آندا پیا ہوسی۔ ماہ رمضان شریف دا، ماہ رمضان شریف دا اڄ 17واں روزہ بھراویں کوں میں ݙس چھوڑاں۔ ماہ رمضان جیڑھا ٻہوں ماشاءاللہ قریب تھی چکے۔ ماہ رمضان قریب جیویں تھیندا آندے ساکوں جیڑھا نا دل تکلیف پہنچدی ہے، کیوں جو ماہ رمضان جیہی چیز کائنی، روزے رکھدے پیوں، ساݙی حالت وی تہاکوں پتہ لڳدا پیا ہوسی حالت کائنی ہے۔ تے ہیݙے برادر کوں حالت دا پتہ لڳدا پیا ہوسی، ماہ رمضان ہے، روزہ رکھدا پئے۔ روزے جیڑھا رکھدے پیوں حالت ساݙی ماہی واسطے تھوڑی خراب تھئی ودی ہے۔ اللہ خیر کرے۔ انشاءاللہ تہاکوں ݙکھیندے ہیں مارکیٹ، مارکیٹ دا ماحول۔ اساں جیڑھا نا سامݨے روڈ دے اُتے موجود ہیں، کہیں بھرا کنے پچھدے ہیں، کہیں کیلے the rate یا جیڑھی جیڑھی شے بھراویں کوں نظر آندی پئی ہے، او پچھدے ہیں کہیں کنے۔ رش تہاکوں کافی نظر آندا پیا ہوسی۔ روزے the time جیڑھا نا قریب تھیا ودے، ہیں وجہ کنے جیڑھا نا روزے ٹائم قریب تھیوݨ دی وجہ کنے ہیں واسطے جیڑھا نا اتھاں رش لڳا پئے کافی ہے۔ کیوں روزے ٹائم ٻہوں قریب تھی چکے، تھوڑا ٹائم رہندا پئے، ہیں وجہ کنے اتھاں جیڑھا نا رش ہے۔ روڈ تے وی تہاکوں رش کافی نظر آندا پیا ہوسی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، روڈ تے کافی رش نظر آندا پیا بھراویں کوں۔ السلام علیکم۔ بھراویں کوں جیڑھا نا کافی رش نظر آندا پیا۔ ہیں ٹائم اساں پہنچ چکے ہیں ہوٹل دے اُتے۔ ہوٹل تے ساری پارٹی آندی پئی ہے۔ چاہ پینے ہیں، چاہ پی تے بھراویں نال ولا گپ شپ لیندے ہیں۔ جہانزیب بھائی وی آ چکے ہیں۔ کیا حال ہے جہانزیب بھائی؟ تپیلے کم ہونا۔ تپیلے چاہ تے پی لینا۔ کون ہے فیصل ہے؟ بھیا، میرے بند آئے۔ کٹ آ گیا، کیا آ گیا بیٹا؟ استاد جی، ایک سٹنگ لینا، واہ، کیا سٹنگ؟ تو کیا پینا بھائی؟ ایݙے ویلی وچ گھر ویساں۔ صحیح بیٹا۔ لیکن ایݙے ٻاہروں نکل آئے، ڈورمنٹ والے پچھے ڳلی ہے۔ سارے روڈ تے کھڑ، میں تو متھا نہیں، پولیس والا کو مرزا صاحب، ݙو جاڑ دی ظاہر کرنا، طبیعت حال سݨا۔ طبیعت حال؟ ہاں۔ ہاں، ہاں، طبیعت حال سݨا تک میں۔ جی۔ جوان گھدی نویں نویں بندوق۔ اونکوں شوق ہا شکار دا، آکھے ہووے تے شکار تے نکل ونڄاں۔ جی بس۔ جنگل پئے ڳئے، پچھے لئی دا شکار ملے تے مٹے۔ ایدا ملے تے مٹے۔ تے اتھاں شکار تاں نہیں ملیا، سوئر ودن ترے چار دی چڑھ ڳئے۔ اے کتنے زخمی کر تے غریب نوں۔ زخمی حالت چا آیوں گھر۔ توں میں وچ پچھݨ ڳیوں۔ ادا طبیعت میری کیئں وے؟ او آکھدا میکوں سارے سوئر پئے لڳدو۔ اے وی نہیں ہے۔ اللہ ہݨ تاں وی تساں تاں گند مارا۔ گند ہی نمبر۔ لمبے آلا یار، الا ہݨ نمبر مارا ہے سائیں۔ اساں تاں گند دا۔ مجال ہے سائیں، نمبر نہ مارا سائیں، مجال ہے، مجال ہے۔ نمبر کی اے تو غلطی اپݨی تھی۔ ہاں، غلطی تیری، غلطیاں تیریاں، ولا توں ساݙیاں غلطیاں دا اساں رپ نہ تھی۔ او غلطیاں نمبر تے چا، اللہ معافی ݙیوے، میں تاں کیا کر ڳیا ہاں، اللہ معافی ݙیوے۔ رابطے شابطے ختم تھی ڳیا۔ میں کم دا پچھدوں نا، مطلب۔ مزہ۔ بھلا۔ اوندا ڈھینگر آ ڳیا، اندرلے آہدن آ یار اندروں۔ ہاں۔ میں تاں اندر ممبر ہی نہیں آوݨا۔ اچھا۔ اوندی ڳالھ کر، میں تاں ویندا، میں کوئی یار ممبر ہی نہیں ونڄݨے۔ ہاں، مرزا ٹرانسپورٹ اتھاں ممبر بݨیا ودے۔ ملیر سائیں، توں ناراض تھیا ودیں، دا کیا وجہ کیا ہے ودا؟ کیوں ناراض آ؟ اللہ معافی ݙے۔ میرا بھرا ناراض نہ تھی ساݙے اتے، اساں کوئی غلطی تھی ڳئی تاں معذرت کرو میرا بھرا۔ یار اللہ معاف کرے۔ نہیں، اے جے مرزا ٹالپور، توں مثلاً ناراض تھیا ودیں؟ نہ سئیں، میری اتنا جرات کہ میں ناراض تھیواں؟ اچھا۔ ہاں۔ کوئی شعر سݨا سارے ویورز کوں یار۔ شعر نہیں، اڄ چاہ تاں پی کنوں شعر ہی سݨانا کو دا۔ اچھا۔ نوکر تہاݙا واں۔ مہربانی تیری، مرزا ٹالپور دا آکھݨ ہے سئیں شعر سݨنا۔ تقریر کروانی۔ جاندے بھائی کیا حال ہے دا؟ بھرا کیا حال ہے؟ 10 بجے کٹیا ہوئے۔ کائے کوں ہے؟ اے شہزاد خان کوں۔ نہ، نہ، شہزاد بھرا تکڑا بندہ ہے۔ اچھا۔ پرلا جیڑھا نا رحمان نال دوستی لا ڳئے، اے ہݨ پتہ کائنی رحمان نال کیویں دوستی لڳی پرلے دی۔ اور میݙے کٹھے ہک بندہ روزانہ موجود ہوندے، اڄ او بندہ میݙے کٹھے کائنی، اڄ کیا بھلکہ کل کائنی آیا، پرسوں کائنی آیا۔ ہوندی ساݙی جیڑھا نا ناراضگی آپس چلدی پئی ہے، ہݨ تے میں کاوڑیا ودا، او میݙے تے کاوڑیا ودے۔ او اتھاں نہیں آندا، کوئی مسئلہ کائنی، نہیں آندا تاں خیر ہے، اپݨی جاہ تے ودا رہے۔ اساں جیڑھا نا کہیں کوں منیندے کائنی سے، اساں کنے جیڑھا بندہ کاوڑیج ویندے، اساں اوکوں کݙاہیں نہیں منایا، کیوں جو اساں آپ زیادہ کاوڑیل ہیں، میݙا بھرا۔ اساں اوکوں نسے منیندے، ودا رہے، میں ہوندے ہی تے ویڈیو بݨیندا پیاں۔ میݙا بھرا توں اگر کاوڑیا ودیں، کشے تھیا ودیں، ودا رہے، انشاءاللہ عیش کر، کوئی مسئلہ ہی کائنی۔ جلیل بھرا تیرا تیکوں مناوݨ نہ آوسی۔ کوئی مسئلہ کائنی، توں ودا رہ، عیش کر۔ اساں جیڑھا نا اپݨے بھراویں ویورز دے کٹھے، دوستاں دے کٹھے چاہ پی گھدی ہے۔ چاہ پیوݨ دے بعد اساں ہݨ ڄلدے پئے ہیں گھر دو۔ اگر ساݙی ویڈیو ایہو تک، اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہو تاں چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ تہاکوں ملسوں نیکسٹ ویڈیو۔ اللہ حافظ۔